disponible sur la page de Tarsana. Voici le titre. Dans son entretien annuel accordé à la chaîne télé d'information El Mayadin, le secrétaire général du Hezbollah, le Sayyid Hassan Nasrallah, a répondu aux questions de la grande figure des médias panarabes, Hassan bin Jeddo. Durant les 3h48 de cette apparition, le Sayyid a évoqué tous les points d'actualité qui rythment les événements géostratégiques et les frictions entre les ambitions divergentes. Les réponses fournies ne se contentaient pas seulement de satisfaire l'interrogation du fameux journaliste, mais apportaient des réflexions à plusieurs niveaux. Il faut tout d'abord souligner que réaliser un tel entretien est une vraie prouesse technique, sans aucune exagération, sachant la logistique et la préparation que cela nécessite de mettre au point pour des raisons de sécurité évidentes. N'oublions pas qu'il s'agit d'une interview avec l'ennemi numéro 1 d'Israël et de tous ses alliés. Ensuite, le contenu de ce dialogue a pris comme d'habitude la forme de bilan annuel de la situation, mais aussi de révélations de haut niveau que seul un personnage de la stature du Sayyid Nasrallah pouvait détenir, et surtout les réponses du leader charismatique de l'axe de la résistance fondent un discours de dissuasion vis-à-vis de Tel Aviv et de ses auxiliaires dans la région. Beaucoup a été encore dévoilé à propos du général Soleimani, sur son implication en Syrie, en Irak, au Liban ou au Yémen, et sur l'aide iranienne qu'il a véhiculée dans toute la région, rajoutant à l'aura du défunt martyr. Des informations ont été lâchées également sur le rôle du Hezbollah dans la fourniture de missiles anti-chars Cornet aux diverses résistances palestiniennes à Gaza. Nous allons nous intéresser dans cette partie aux révélations sur les rapports de force qu'il a évoqués et le niveau des menaces et des préparations pour une éventuelle confrontation avec l'État hébreu. Tout d'abord, le secrétaire général a évoqué la situation à la frontière et les dernières manœuvres militaires israéliennes et ce que cela signifiait. على حاله على قوته على معنوياته على إرادته بل ما هو أكثر الإسرائيليون الآن طيب ما هو واقف يعني من صوته أديه كم شهر واقف على رجل ونصف على الحدود خمسة أشهر طيب هو فعلا واقف رجل ونصف حسب رصدكم طبعا فعلا. الآن في الآونة الأخيرة خفف شوي يعني لكن نحن عندما توعدناه برد على شهيدنا في سوريا نحن ما زلنا على وعدنا وهو يعرف أننا حريصون على تنفيذ هذا الوعد وكل المناورات اللي عم يعملها وكل الإجراءات اللي عم يعملها على الحدود وكل اللغة وكل التهديد اللي عم تسمعه هو بسبب معرفته الحقيقية بأن حزب الله سيرد على على قتل شهيده في سوريا ولا هلا نحن نجي وفي طبعا فيك تحكي بالاعلام وفيك تسوي من خلال قنوات انه حزب الله صرف النظر عن هذا الامر وانتهى الموضوع وخلص شوف بعدين شو بيصير كل هذا الوضع اللي عم تشوفه هلا على الحدود وكل هاي المناورات وجزء كبير من هذا الخطاب الاسرائيلي حيختفي إذا هيدا بالحقيقة هو مش عنصر قوي هذا رد فعل هذا تعبير عن قلق عن خوف إسرائيلي ما في سابقة إذا أنا برجع أنا مواكب يعني من بداية بالحد الأدنى من لما أنا مسؤول مباشر من 92 إنه حزب الله يجي يقول أنا بدي رد ويطلع هذا الحجم من الصراخ والتهديد والانفعال والغضب الإسرائيلي بحيث ما بقي حدا بالكيان الصهيوني إلا ما أخذ موقف هذا مش شايفه أن دليل قوي هذا دليل ضعف هذا بحاول هو بالتعبير اللبناني يأكل لك راسك يعني يرعبك يخوفك حتى أنت لا تقدم على ما تعتبره مسؤولية طبيعية هذا جانب
من جوانب الموضوع. الجانب الآخر لما عملوا هاي المناورة الأخيرة، السهم الفتاك، السهم القاتل، السهم كل واحد ترجمه شكل. طيب هو يعلم بأن حزب الله والمقاومة في لبنان، أنا بعدين أعلنت عن هذا الموضوع، كان في حالة استنفار كامل وجهوزية كاملة. الخائف والمردوع ما بيعمل شيء من هذا النوع، لأنه نفس الإقدام على عملية استنفار وجهوزية كاملة قد تستفز العدو وتدفعه إلى عمل ما. نحن موقفنا عند هذا الاحتمال. C'est à ce moment-là que l'interlocuteur du Sayed lui demande de préciser ce que cela implique d'élever le niveau d'alerte et de préparation à la confrontation. وفي أماكنه العملية. جزء كبير من القوة اللي بدها تقاتل بالميدان كانت جاهزة وموجودة بالميدان، يعني ما بنحتاج ننقل من منطقة إلى منطقة، والإسرائيلي عرف بذلك ولم يشر له وسكت عنه، وهذا حصل تحت عين الإسرائيليين. يعني نحن ما عملنا بالسر، نحن تعمدنا أنه نحن خبيناه عن الناس، عن الشعب اللبناني حتى الناس لا تقلق، لكن كنا مهتمين ومن الطبيعي أن يعرف الإسرائيلي عندما يكون هناك استنفار بهذا الحجم. هذا ثانيا، هذا المؤشر الثاني. المؤشر الثالث، هو يعلم رغم أنه هو حتى الآن كذا مرة أرسل بالوسائط الموجودة أنه أي تعرض لأي مسيرة إسرائيلية نحن سنقصف، سنعمل، سنضرب. طيب وهو يعرف أنه كل دفاعاتنا الجوية ضمن المستوى المجاز لهم بالعمل، وهو يعلم وأنا اللي عم بعلن هذا الشيء، هم جاهزين. ولذلك هو بكثير من المناطق، على بعض الناس بيسألوا أنه طيب وين صرنا موضوع المسيرات، في مناطق مثلا مثل منطقة البقاع أستاذ غسان ما عاد عم يجي على 5000 و6000، بيطلع عالي عالي بصوب بيروت والضواحي قل الحركة كتير، بجنوب مرقت فترة أصلا ما في حركة مسيرات. والأكثر الآن لما بتجي مسيرة، لأنه هو مهتم يراقب أو يتابع هدف معين، عم يبعثوا معها مسيرة تانية، وعم يبعثوا معها مقاتلة حربية أو طائرة قادرة أن تقصف المكان الذي يمكن أن ينطلق منه الصاروخ الذي يستهدف المسيرات. طيب اليوم هو عنده حركة إرباك كبيرة في المسيرات، وهو هدد بأنه سيرد، وهو يعلم أننا لم نتراجع، وهو يعلم أننا حاولنا، وهو يعلم أننا في بعض الحالات أطلقنا السلاح المناسب. لكن طبعا في شيء ما عم ينزل بالإعلام، في شيء مننزله بالإعلام، لأنه مش دائما نحن هدفنا هو إسقاط المسيرة، المهم أن تخرج من سمائنا ومن فضائنا. طبعا إذا من سقطها بيكون أفضل وأحسن، هي بتكون مقاومة خائفة أو مقاومة مردوعة؟ بالتأكيد لا. والدليل أنه هو لما عم يبعث المسيرة تبعه عم يبعث معها حماية. طيب ما كان هيك أن السماء اللبناني مفتوح أمام المسيرات الإسرائيلية. الأمر الرابع، هو يعلم بأن موضوع الصواريخ الدقيقة لم يتوقف ولن يتوقف، وفي تطور في موضوع الصواريخ الدقيقة كما ونوعا وعددا. في جزء كبير هو عم يحكي لناس وهو أكاذيب، يعني مثلا أنه هلأ بيقدم ميداليات وبيوزع أوسمة أنه هو عطل مشروع الصواريخ الدائية بلبنان، مش صحيح. الآن أصبح لدى المقاومة صواريخ دقيقة ضعفين ما كان لديها قبل سنة، وبالتالي كل الإجراءات والخطوات اللي عم بيعمل فيها الإسرائيلي مع أنه هددنا إذا بتكملوا بالصواريخ الدائية أنا بدي أضرب وأقصف ودم. وبتذكروا مرة يمكن أنا حكيت هذا الموضوع بخطاب آخر زيارات معاون وزير الخارجية الأمريكي ساترفيلد لما كان يجي على لبنان، إجا هدد وقال في المنشأة الفلانية بالبقاع إذا ما بتوقفوا، إذا ما بتفتشوا، إذا ما بتعملوا، معكم 15 يوم بده يجي الإسرائيلي يقصف. وبلغ كل المسؤولين بالدولة اللبنانية، نحن وصلنا الموضوع، ونحن قلنا هذا بمعزل موجود ولا مش موجود،
هذا حقنا الطبيعي كمقاومة. هو عنده سلاح نووي وبيصنع سلاح وصواريخ وبيصدر العالم. هو ما قالوا علينا الإسرائيلي نحن عم نصنع ولا ما عم نصنع، عم نطور سلاحنا عم نحوله لدقيق ولا ما عم نحوله لدقيق. هالأسرار عادة ما بنحكي فيها نحن وين صرنا فيها، لكن نحن لن نحرك ساكنا. وإذا قام الإسرائيلي بقصف هذه المنشأة في البقاع نحن سنقوم برد فعل متناسب. متناسب هو بيعرف يعني متناسب، وبالتالي يعني متناسب يعني مش قمص على الحدود، متناسب يعني منسجم بما قام هو يعني من وزنه. Monsieur Hassan Bin Jeddo va insister en demandant son détour. Le niveau de dommages et de dégâts que cette montée en puissance qualitative et quantitative est capable d'infliger en profondeur à l'intérieur israélien. هذا يزيد قدرة حزب الله على ما كنا نقوله في السابق، أنه لا يوجد هدف مهم في داخل الكيان نحتاج إلى إصابته بدقة إلا ونحن نستطيع أن نصيبه بدقة في كامل مساحة فلسطين المحتلة. هذا التطور شو؟ هذا بيزيد قدرتنا. هاي القدرة كانت موجودة حتى قبل كل هذا الضجيج اللي عمله الإسرائيلي قبل سنة، لكن من سنة إلى الآن هذه القدرة تضاعفت. بدي أقول أولا إذا الإسرائيلي عم يحكي نحن خايفين ومردوعين، طب ليش مكملين بموضوع مشروع الصواريخ الضيقة اللي اعتبره هو تهديد وجودي؟ الخائف لازم يجي يقول يا شباب هاي القصة كبيرة خطرة، خلينا نضب هذا المشروع ونقفل الملف ونوصل رسالة للأمريكان والإسرائيليين نحن لغينا. طب نحن كملنا باندفاع كبيرة أيضا. وأيضا هو يكذب، يعني الآن هو عندما يقول لناسه أنه وبيوزع أوسمة على اللي وقفوا المشروع وعطلوا المشروع عم يكذب عليهم، هو ما قدر يعمل شيء. وكل ما كانت تريد المقاومة أن تنجزه أنجزته وتنجزه، يعني ما في مشكلة بهذا الموضوع. على كل حال المستقبل القريب مش هيك؟ مش الأيام بيناتنا؟ الأيام بيناتنا كلها بتثبت أنه هذه المقاومة لا هي جادة وعازمة وقوية وليست قلقة. بل أنا أستاذ غسان أنا عندي تقييم مختلف، أنا بقول الإسرائيلي هو القلق. إسرائيلي الآن طبعا مع ذهاب ترامب هو جدا قلق مع هذه الإدارة، مش معناتها أنه الإدارة اللي جاية، لأنه الإدارة ترامب عطته ما لا يتوقع ما لا يحلم. طيب اليوم بموضوع الأمريكي هو قلق، بموضوع العودة للاتفاق النووي هو قلق. كل هاي التسويات تطبيع مع العرب شو بيقدم بآخره بالصراع مع العدو؟ بالصراع المقاومة مع العدو؟ ليش هم حاربوا هم قاتلوا هم كانوا علاقة؟ كان بالزمان في مصر وسوريا عم بيقاتلوا يعني. هو أيضا قلق من أوضاعه الداخلية، لذلك هلا كله محتاج يعلي الصوت. فلا أنا بحب أكد الليلة المقاومة في ألف خير، في أحسن معنوياتها وأحسن قدراتها وأعلى عزمها، وهي ماضية وهي واثقة. نحن الآن ثقتنا بالمستقبل وباقترابنا من النصر، مثل لما شرحت لك أنه الكذب والنفاق والخداع هذا كله عم يتهاوى عم يتساقط، صفوف عم تتميز. لا نحن ما عندنا أي قلق من هذا النوع على الإطلاق. Pour obtenir plus de précision, il demande encore, les Israéliens devrait seulement craindre les missiles à grande précision ou la réplique viendrait également de terre, de mer et du ciel? لما بيقلنا نحن نعلم أنا أعلم عنكم، يعني أنت تعلم أننا أقوياء وتعلم أننا مقتدرون وتعلم أننا عازمون وتعلم أننا نملك إمكانات مهمة جدا وتعلم أننا قادرون على أن نلحق الهزيمة بك، جيد أن تعلم، عم تطمننا. هو بده يقلقنا، هو بالحقيقة عم بيطمننا. لا نحن شوف أستاذ غسان من الألفين جاءت 2006 لتعزز هاي القناعة. هون طبعا بيتسجل لأخونا الحاج قاسم لأخونا الحاج عماد رحمة الله عليهما،
دور كبير جدا يعني أكمل إخوانهم بعدهم. نحن كل إمكانية قدرة تمكننا من الدفاع عن بلدنا وإلحاق الهزيمة بعدونا نعمل من أجل أن تكون في أيدينا. La curiosité du journaliste n'étant pas satisfaite, la mienne non plus d'ailleurs, il relance la question en insistant pour savoir si la résistance libanaise alignait des moyens aériens, navals et terrestres face à Tel Aviv. Car le public aimerait également savoir. نحن كشفنا حالنا الإسرائيلي من خلال تصدينا المسيرات في مستوى أعلى من هذا المستوى المعين هل هو موجود أو ليس موجود الإسرائيلي يعلم أو لا يعلم حتى لو كان يعلم من المفترض أن تبقى هذه الورقة مخفية نحن في شيء سواء بموضوع الدفاع الجوي أو في موضوعات أخرى يجب أن نحتفظ بعنصر المفاجآت هذا عنصر مهم بالحرب هناك أمور عندنا بالتأكيد نحن نحرص على أن لا يعرف بها الإسرائيلي على الإطلاق وأنا أؤكد لك وخلي الإسرائيلي يقعد يفتش الليلة وأؤكد لك أن هناك أشياء عند المقاومة حتى الآن لا يعرف عنها الإسرائيلي شيئا وهي في دائرة ضيقة جدا من السرية لكن لا نحتاج إلى أن نقولها لعدونا ولا ينبغي أن نكشف سرها ونتركها لليوم الذي يفاجأ فيه العدو ليحزن Dans la vidéo suivante, nous verrons le Saïd Nasrallah rappeler les principes de la dissuasion navale vis-à-vis d'Israël et comment le Hezbollah se porte garant des eaux territoriales libanaises et de ses richesses gazières et pétrolières. Si vous avez aimé le contenu, n'oubliez pas de liker, de vous inscrire et de partager.